کی اوپن رکھنے واسطے نا اتھا فٹ پاتھ سلیب پاسن۔ اے تے پوری سلیب جیڑی ہے نا، اے بند ہوئی جاسی اس جگہ تک۔ لیکن اس جگہ اپروں چانے واسطے نا اک سلیب پاسن تاکہ اس نی صفائی وغیرہ جیڑی ہے نا، او ہوئی جائے۔ اس تو اگے فیر اگر کنٹینیو جاں تے اے سارا ایریا جیڑا نا، اے فیر بند ہوئی جاسی۔ اور اے ہن جس جگہ پر ویلڈنگ کری رہے نا، اے او جگہ ہے جتھوں اس جگہ تک سائیڈ وال جیڑی ہے نا، او فائنل سی۔ ویلکم آنا جناب تساں کی نیو ولاگ اچ۔ مین کوٹلی روڈ نے تساں مناظر تکنے پے ہو اور آزاد کشمیر نے اندر انٹرنیٹ سروس اجے تک بند ہے۔ 5 جون کی انٹرنیٹ سروس بند ہوئی سی اور اج 11 جولائی ہے اور اجے تک انٹرنیٹ سروس بند۔ کل نے ولاگ اس نے دسیا سی کہ میرپور سائیڈ پر کم جیڑا ہے دوبارہ سٹارٹ ہوئی گیا ہے اور اج وی جناب تساں کی اپڈیٹ دینے آں کہ میرپور سائیڈ پر کل نا کیا کم ہویا ہوا ہے اور فیر مزید اگے وی تساں لے کے جاساں۔ فی الحال جناب ہن پہنچی آئے آں اس جگہ پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 11 جولائی اور دن ہے ہفتے نا، اور اس ویلے موجود ہاں رٹھوعہ ہریام برج آلی روڈ پر، اور تساں نال شیئر کرساں کہ اج میرپور سائیڈ پر جیڑا روڈ نا کم کنٹینیو سی، اس سلسلے چ پہلے نالیاں بنی رہیاں دوواں سائیڈاں پر، اور کچھ دن کم بند رہنے تو بعد کل دوبارہ کم شروع ہویا ہوا ہے۔ اور اج تساں دساں کہ اس جگہ پر کیا صورتحال ہے کمے نی اور کس لیول پر کم جاری ہے اس لے۔ تے چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اس جگہ اپروں کل نشان لانے شروع کیتے سن اور سریا بننے نا کم جیڑا وا کنٹینیو ہویا سی اور اس لے تساں تکن لگے ہو کہ کافی زیادہ سریا جیڑا نا ادھروں ٹاپ نا جیڑا اے فائنل کر چھوڑیا ہوا ہے۔ اور اس جگہ پر تساں کی گیپ نظر آئی رہیا نا، اس نے پر تھوڑا ڈفرنٹ تکن لگے ہو۔ اس سائیڈ پر وی پلیٹ لائی ہے نے اور اس سائیڈ پر وی، اور اس نی ریزن اے ہے کہ اس جگہ پروں اس کی اوپن رکھنے واسطے نا اتھا فٹ پاتھ سلیب پاسن۔ اے تے پوری سلیب جیڑی ہے نا، اے بند ہوئی جاسی اس جگہ تک۔ لیکن اس جگہ پروں چانے واسطے نا اک سلیب پاسن تاکہ اس نی صفائی وغیرہ جیڑی ہے نا، او ہوئی جائے۔ اس تو اگے فیر اگر کنٹینیو جاں تے اے سارا ایریا جیڑا نا، اے فیر بند ہوئی جاسی۔ اور اے ہن جس جگہ پر ویلڈنگ کری رہے نا، اے او جگہ ہے جتھوں سلیب دوبارہ مثلاً اس جگہ پر پیسی۔ اسے طرح فیر جیڑا نا تھوڑا جیہا اگے جاؤ تے اگے دوبارہ تو جیڑا نا اے سلیب ہے، اے تکو۔ جس طرح فٹ پاتھ سلیباں پئیاں سن، اس طرح اس نے اپر اتنے سائز نی ایک سلیب پیسی، اور اس نی اگر صفائی وغیرہ نی ضرورت پینی ہے نا، تے اس کی چائی کے تے اس نے اندروں اس نی صفائی وغیرہ جیڑی ہے نا، او ہوئی جاسی۔ اور اے ساری صورتحال جناب سٹارٹنگ نی، اور باقی اس نی سائیڈاں نی جیڑی شٹرنگ ہے نا، او وی تیار کری چھوڑی ہے۔ تے کل لگے جیڑیاں شیٹاں اپر ٹاپ اپر پئیاں نا، اس نیاں سائیڈاں اپر لگسن، یعنی کہ اتنی اس نی ہائٹ ہوسی۔ اے دیکھو۔ ویسے جیڑی اس نی ہائٹ ہے نا، او تکن لگے ہو کہ ادھروں بالکل روڈا نے لیول اچ ہی ہے، بالکل اتنی ہائٹ اپر نہیں لان لگے ہوئے، بلکہ روڈا نے لیول اچ لان لگے نے، تاکہ جس لے اتھوں گڈی پارکنگ وغیرہ وی ہوسی نا، تے او تاکہ ایزیلی ہو جاوے، اسی ہائٹ نہ ہوئے اور جیڑی روڈ ہے نا، او تنگ نہ ہوئے۔ بالکل اس نے لیول اپر ہی ہے۔ اے تکن لگے اے شیٹاں، اے پچھے بالے لائے نے بڑے، اور اگے جو ہے نا، اس سائز دیاں شیٹاں، اور اسے طرح جناب اے شیٹاں اس نیاں سائیڈاں پر لگسن، اور پھر اس نے وچ کنکریٹ پروسیس ہوسی۔ فی الحال اجے جنہاں جگہ پر سلیباں نا، او جگہ فٹ کرن لگے ہوئے نے، اور اس تو بعد سائیڈاں نیاں شٹرنگ پلیٹاں جیڑیاں نا، اے جیڑیاں بنائیاں شیٹاں جیاں، اے لاسن اور اس کی بند کری کے پھر اس نے اندر کنکریٹ ہوئی جاسی۔ اس جگہ پر وی سٹاپر لگسی، ٹھیک ہے۔ باقی سائیڈاں پر اے ایریاں لگی جاسن، پھر ادھروں اس جگہ پر سٹاپر لگسی اور پھر مڑ کے ادھر وی سٹاپر لگسی، اور مڈل والا اے جیڑا گیپ ہے نا، اس کی خالی رکھسن۔ بعد وچ اس سائز نی فٹ پاتھ سلیب نویاں بناسن نا، او پھر اس نے وچ اس جگہ پر لاسن۔ اے ساری اپڈیٹ ہے جناب سٹارٹنگ نی، کہ جس جگہ پر نالی نے اوپر چھت پین لگا، اور اسے ڈیزائن نے مطابق جیڑا نا سارا جتنا وی ایریا تیار ہویا نا، اسے طرح اس نے اوپر چھت پیسی۔ اور اتنے اتنے وقفے تو بعد اس نے اوپر جیڑیاں سلیباں نا جیڑیاں چا کے صفائی وغیرہ کرنے سے، او وی اسے طرح پیسن۔ اے دیکھو۔ اے اس جگہ تک آئی گئے ہیں، ٹھیک ہے۔ اے اگوں اس جگہ پر لگی جاسن۔ اس تو اگے پھر اے جس لے مکمل ہوئی جاسی اس نا چھت، پھر اگے جناب اس نا جیڑا شٹرنگ اس نی اندر آلی جیڑی ہے نا، او شروع ہوئی جاسی۔ اور پھر اسے طرح سیم ای ہے ساری، جس طرح اس نی شٹرنگ کیتی ہے نے، یا جس طرح اس نے پر سریا بنیا، جتنا گیپ اس نے پر رکھیا، اسے طرح جناب اس نے پر نیکسٹ پر سریا بنسن۔ اور اے ساری شٹرنگ جیڑی ہے نا، اے تیار ہوئی ہوئی ہے۔ اے تکنے پے او۔ اس نی سائیڈاں نی شٹرنگ ہے۔ چانس ہے نا کہ اج جیڑا نا اس نی شٹرنگ جیڑی ہے نا سائیڈاں آلی، او ساری فائنل ہوئی جاسی۔ اور ادھر اس وقت تکن لگے دوسری سائیڈ، اور اس نی جیڑی اندر آلی شٹرنگ ہے نا، اس کی لائی لیا نے۔ ویسے جتنے دن کم بند رہیا نا، اس نی شٹرنگ جیڑی ہے انہاں کون سی کھولی، اور اتھوں ہن شٹرنگ کھولی کے تے جیڑا نیکسٹ اس نا سٹیپ ہے نا، اس نے وچ لے گئے فی الحال۔ اے تکنے پے او۔ پتہ چلنا گڈی آلا موٹر وے پر گیا ہوا ہے۔ اے جناب ہن سیکنڈ سٹیپ ہے نا جیڑا، اس نے اندر آلی اور باہر آلی جیڑی سائیڈ وال ہے نا، اس کی لانا اس ویلے شروع کیتا ہے۔ کیونکہ اتھے تک کنکریٹ ہوئی سی، تساں کی یاد ہوسی کہ نائٹ وچ اے کنکریٹ ہوئی سی، تساں کی میں نیکسٹ ڈے دسیا سی، اور اس تو بعد کم بند ہوئی گیا سی۔ اور ہن سیکنڈ جیڑی ہے نا، اس نے اندر وی انشاءاللہ کنکریٹ ہوسی، سائیڈ وال نی کم کنٹینیو ہے۔ اس تو اگے پھر جسٹ ایک سٹیپ رہی گیا ہوا سائیڈ وال جیڑا فائنل ہے، اس تو اگے پھر بالکل لین نی جیڑی کنکریٹ ہے نا، او پئی وی ہے۔ اے ساری صورتحال جناب تساں تکی ہے میرپور سائیڈ پر سٹارٹنگ وچ، اور اگے جناب تساں جلی کے دسنے آں کہ اج کھدائی نا کم وی کنٹینیو ہے۔ بالکل جناب، ایکسکیویٹر آئی گئی ہے اور اگے کنٹینیو ہے کھدائی۔ اور ادھر بڑا جنریٹر لئی آندا نے، تکنے پے او، کیونکہ کمے نی ہن سپیڈ ہوسی۔ اور اس سائیڈ اپروں اگر اگے جلنے آں، تساں کی دسنے آں، کیونکہ اس سائیڈ اپروں جیڑا نا، سائیڈ وال ہے نا جیڑی، اس کی بالکل فائنل کیتے نے کنکریٹ واسطے۔ اس جگہ تک پہلے جیڑی سائیڈ وال ہے نا، او بالکل فائنل سی، اور اس تو اگے ہن سائیڈ وال نی جیڑی شٹرنگ ہے، اس کی بالکل فائنل کر چھوڑیا ہے، اور اج اس نے اندر کنکریٹ ہوئی جاسی، اور پھر مڑی کے نیکسٹ جیڑا سٹیپ ہے نا، اس نے اندر وی کنکریٹ ہوسی۔ لیکن لگے ہو کہ کافی زیادہ ایریا ہے جس طرح سائیڈ نا جالا جیہڑا نا او بالکل فائنل کیتے ہے۔ یعنی کہ اس ویلے دو سائیڈ والاں جیہڑیاں نا او تیار کری رہے ہن اور اک جیہڑا ٹاپ او تیار کری رہے ہن کنکریٹ واسطے۔ اور باقی جناب ہن جلنے آں اگے، اے تکنے پے او ایکسکیویٹر لگی ہے اور کھدائی جیہڑی ہے نا او کنٹینیو ہے۔ بہوں دیہاڑیاں بعد رونقاں بحال ہوئیاں اور سروے آلیاں ٹیماں جناب او وی آئی گئیاں۔ بہت دیہاڑیاں بعد اج ایکسکیویٹر آئی ہے اور کھدائی نا کم جیہڑا ہے او دوبارہ تو شروع ہویا ہوا ہے۔ اور بالکل سامنے کھڑے ہوئی کے تے لیول وی کران لگے ہن اور کھدائی نا جناب تکن لگے ہو، نال نال دسن لگے ہن کہ کس طرح کس طرح جناب کھدائی کرنی ہے۔ اور اس سائیڈ اپر تساں دساں اس نی پیمائش تے اس جگہ تک ہوئی گیا ہے 330 میٹر۔ اے سامنے تکنے پے ہو۔ اس جگہ تک 330 میٹر ہوئی گیا ہے، یعنی کہ 325 جیہڑا نا اتھا تک اس نی کنکریٹ ہوئی۔ اے 325 ہے نا، اس نی کنکریٹ جیہڑی ہے نا، لین نی کنکریٹ ہوئی وی ہے۔ اے پورے سٹیپ نی، ٹھیک ہے، اس نے اندر ہن سریا شریا لگسی، اس تو بعد پھر اس نی باٹم نی جیہڑی کنکریٹ ہے نا، او ہوسی۔ اور سامنے آلی سائیڈ اپر جیہڑیاں شٹرنگ پلیٹاں وغیرہ رکھیاں نے، او لان لگے ہوئے نے۔ اور اج اس جگہ اپروں سٹارٹ کیتا نے، یعنی کہ 330 اپروں سٹارٹ کیتا نے، اور اگے 340 او سامنے ہے۔ اے دیکھو۔ اس جگہ تک 360 میٹر بننا ہے، اے سامنے تک۔ اور اے علاوہ جناب 370۔ ویسے ٹارگٹ جیہڑا نا او اتھا تک ہے، اج اتنا ایریا جیہڑا نا انہاں فائنل کرنا ہے۔ اس تو اگے پھر تقریباً 400 پر نشان جیہڑے نا او لگے ہوئے نے۔ اے تکنے پے ہو۔ باہر آلی سائیڈ اے ہے، اے اندر آلی سائیڈ پر ہے۔ اس جگہ پر 380 میٹر بننا ہے سٹارٹنگ تو لے کے، اور سامنے 390، یعنی کہ 400 میٹر اس کھمبے تک بنی گیا ہوا ہے، 400 میٹر۔ اس جگہ پر زیادہ ہے، تاں اتنی پیمائش ہے اس سائیڈ نی، کیونکہ اے پہلے انہاں سٹارٹ کیتا سی، اور باقی پارلی سائیڈ جیہڑی تکنے پے ہو نا، اس سائیڈ پر اجے کافی دور ہن۔ بالکل او جتھا تساں کی پلازے نظر آئے نے نا جیہڑے پرلے، اتھا تک۔ باقی اے جیہڑی سائیڈ ہے نا، اس کی انہاں فی الحال کنٹینیو کیتے ہوا ہے۔ اور ادھروں جناب اگر 400 اتھا پورا ہوئی جانا نا، تو پھر اگے اندازاً اے تقریباً میرا خیال ہے کوئی 600 میٹر ہوسی ٹوٹل جیہڑی پلی ہے، کیونکہ اتھوں اگے پھر تھوڑا وایا رہی جانا میں اس سائیڈ نا، اے لا۔ اے ساری اپڈیٹ تکی ہے جناب تساں میرپور سائیڈ پر روڈ نا کم جیہڑا ہے او کس لیول پر کنٹینیو ہے، اور اس ویلے کیا کم ہوئی رہیا وے۔ اج کھدائی نا کم وی کنٹینیو ہوئی گیا وے، باقی سائیڈ والاں جیڑیاں نے او وی تیار کری رہے نے۔ اس تو بعد ٹاپ ہے جیڑا، جتھوں سٹارٹ ہوئی سی نالی بننا، اس نے جیڑا ٹاپ نی جیڑی ہے نا، او وی شٹرنگ فائنل کری رہے نے، سائیڈاں نی سریا جیڑا وے بنی چھوڑیا نے۔ اور باقی ادھروں جناب تساں کی دسیا کہ کتنے میٹر تک جیڑا وے ریڈی ہے، اور باقی اگے جیڑا نا ٹوٹل 400 میٹر تک جیڑا وے انہاں نشان لائے ہوئے نے۔ اور اس طرح یہ سارا کم جناب انشاءاللہ کنٹینیو ہوسی۔ اور ہن کم ہے نا دوبارہ تو جیڑا نا اوہ فلو بنی جاسی، سپیڈ جیڑی ہے نا تھوڑی کافی تیز ہوئی جاسی۔ اے لگی ٹرالیاں آئی رہیاں، لوڈ کری کے لے کے جائی رہے۔ جی ویورز، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تساں کی میرپور سائیڈ نی ساری ڈیٹیل دتی ہے کہ اس ویلے میرپور سائیڈ نی روڈ پر کیا کم ہوئی رہیا ہے۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ کی دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔